تو یاتے گڈانڈا کوردم سونے کے؟ ما یاد بری کرو۔ تانکا شامبل نہ بوتا، ای یار جان گو بوتا۔ یار جان ہوا رہا۔ مشتی بری تک کنے۔ شادو۔ خبر، خبر چی؟ بابا، ما رابطگی کنری کاب کنے، مار چکار، بابو چوک بوتا۔ بلے، بابو پہ حق ہے، بگو پچی۔ بابو ناحقی حقار نہ کنتے۔ او، شی، بابا جان، تئی چوک توستا، توستا، بابا، ہیچ چیزی نہیں۔ وہ من گو توستا، الان شما گوشی مرتا، شی چونه؟ باش، عمل بکش۔ تو بیا، تو بیا، میں۔ نہ، تو دستا بابا، بابا، ای چوک جوان کو، الان گوشی فیصلہ کرو۔ چی بیتا بلے، چی بیتا شما جاک بابا، ہیچ کس ہمبر نہ دلگوش، دلگوش دار۔ بابا، جنگ شدت ہیچ فائدہ کی نیست۔ ما تر گوشو، تپاکی، براتی، دوستی، یک پسکی بگر، ہاس پر زہدہ ہونکی بریچ۔ دروگ بند واجہ۔ بلے بارا، سی داماس من کشا۔ پسی بگیر۔ واجہ بابو لائقی مردمی۔ شما که نمی‌تونین با هم صحبت کنین، بعد زنگ بزنم پاسگاه بیاد. من شپی شنبل به قانون دادگاه پاسگاه نیلو. من همده جستانی کنم. آقا مگه میشه؟ مملکت قانون داره، اینجوریا نیست که. شی چه کاری بود؟ شی چه گپی؟ شی چه لوپی بود که شما ای گوٹش دور دا؟ من تری، من تری، تری چون بود؟ کم آپ بیاری. باو، من مات، من ما جان. من ما، من ما جان. چونی بگوارا؟ بابو، تو تا 10 نفر نکشه مرزانو تی دل سارت نبیته. هیچ کش زگ من شرتر نه. اگه من ته درستم بمرم. ایش، من بگوشم شمارا. چوشن شی؟ شما خبر مکنی؟ شما خبر مکنی یکم که؟ سب کنی؟ ناکو باران زندگی، نپاس کشگی، شمبل، واللہ زندگی، نپاس کشگی، اللہ شکر۔ بچہ بابو، تو نگو چوک مورتے؟ ای ریپ کی ہیلہ و فلم بازی چیے تو کنگے؟ کت! فلم کوٹت۔ شو درست فلم تا۔ بابو، بگیر گڑا۔ پوکو۔ پوکو۔ بچہ بابو، نگوشتوں، وہ دہن ترونگوا۔ چوک توستا، دل پٹ بوتا۔ ہمینچو، ہنو پساری آتا۔ بلا من مات بچہ چونت کو، دل پٹ بو۔ ای جاک و سلوات چینچو مردمان بچہ می سیلی اہتگن۔ من ہنگہ نیلانت شمبل۔ من ہنگہ تر نیلاں۔ بچاری چونت کرتہ، چو پلہ جن کپتہ شی۔ شی دگہ پہ من چوک بی، شی جن جتہ، شی دگہ زند و مرگ پہ من چہ پرگ کن؟ ہیں؟ شی گہ شمبل ہو نجتہ۔ آقای بابو، این بچه که سالمه، چیزیش نیست. میگی نه ببرینش بیمارستان. ای چوک تو گوشے سالمه؟ اگہ ہمی ہبر کہ تو گوشے، شی زندگ مانی، شی پلج لنگ لوچ بی دگہ، شی پہ من چوکی بی، شی سالمی۔ کم بہتاں، ای شعر، ای شور، ای ریپ، ای ہیلہ، چی تو دست زورتا؟ بابا، عبرت کن کم کی، تو دگہ پیر ہے۔ بیا کہ بزگ بوت۔ ناکو باران کجے؟ ناکو باران، ناکو باران کجے؟ ہیچی نبو، ہیچی نبو۔ بابوی چوک ہیچی نہ، منی ہیچی نہ کو، قرار نہ من بجن۔ ای بے دلان کئے صحیح کرتہ؟ بابا، بده ہیچ نیہ دان، پرچی گریوے؟ شی گوش شاہی، شاہی۔ شاہی چون بوتہ؟ کجا شاہی؟ چون نی؟ شاہی تصادف کرتہ، وت نوٹو کتا ڈالنا۔ وت نوٹو تصادف؟ بابے۔ بیا برے۔ پکیا، پکیا، یک زنگ بجود ماشین بیه۔ شما پا بیای، شما دوم بیای بابا جان۔ واجہ، یک جواب مارا بدن۔ شمبل و جس۔ بیا بابا۔ بچکاں، یار جان، مچ پاک کنیں، بزور بیای شمبل۔ مال ہم یکی گوہارے۔ اشی حال ہم بدے۔ اللہ رحم کنت۔ یا اللہ، مورتو۔ ترا ہچ نبی پوئلڑا۔ دل صاحبہ۔ شیطان، شاہی گلی، شاہ گلی۔ شاید چون بوتا؟ جاک مکن بابا، جاک مکن، وہ ڈانا نیت کن، وہ ڈانا جانے۔ تو ہچی مگوش۔ ہیچ چیزی نبیتی چوکا، پچی پریشان ہے تو؟ ہیچ پریشان مبو۔ تر می سر سیت کنی، ہمیں ہن من دکتر زورو یاں۔ ہیچ چیزی نبی، ہیچ پریشان مبو۔ پدا ہاں، اگہ تی چوک چیزی بو، من شمبل گوشتہ تمام ہرج درج تی چوک کہ دا۔ تو پچی پریشان ہے؟ یار جان، من آنگور کار نی۔ تئی دے شر، شمبل یه دن شر۔ بیا واجہ، شمبل یه دا، پچی شمبل یه ندا؟ شمبل گوشتاتا، تن شمبل جہتا۔ آنا، تی ود گوشتاتا۔ شمبل نجی، شمبل چی مردی نہیں۔ پتہ شمبل فرض بداتش، پچی نداتش۔ تمام تی ہرج درج من شمبل گروں۔ تو پچی پریشان ہے؟ چی بیتا؟ شما کجا شتگے؟ شاہی چونه؟ بچه تو گپ بجن، شی گپی و خبری نه، پا پروشت و پروش شما پچی چوشی؟ باز کن، من موه بده، من گپ بجنم۔ من موه ده، من گپ پا کن جنو شما، من بلے نه، نه۔ شما یک یک گپ بجنے، من گوشو کہ چی بیتا، منا شاہی دوینا، منی گوہر نور هست، گوش دار، زانه چطور بی؟ ما شتیں ہمودا کاکسگا، من یا شاہی رندا شتوں، من شاہی گوش کہ کئے بابا، کئے درت پروش؟ پہک مہلوکانی واپا کو۔ ای وقت شہ۔ صبر کن۔ اچھا، نوٹو بی وقت شپ چہ خبرے؟ خیرے؟ واجہ من ہمیں تی موترو گرز۔ من لوٹوں ہمیں موترو کا منا بدیے کہ من مات ساگ نادراہ ہیں۔ من لوٹوں دوا لاتے چہ دوا جاہ راس گا بگروں بس، بس مات واسطہ کہ ساگ نادراہ ہیں تو کہ ہچ۔ چی؟ موتور؟ تو موتور سواری بلدے؟ واجہ اگہ بلد مہ بیتینو، کئے واشیں وتا گوں موتوری پروشت و پروش بکن؟ گڑا بزاں من مجبور اوں یکے بلد و کاتگو دتی پانگا۔ تو زیت کن تیار کن، کولی کو کہ منا ساگ اشتاپ۔ نہ قربانو، تو موتور سواری بلد نہ ہے۔ جنے وت کشے ڈولی سر مایدے۔ واجہ شاہی پل، تو ہیال تو کہ یہ شپ تریپا من کئی درا بٹوکوں؟ یہ ملک مسلمان پہ ہنی واب ہاں، اگہ خدا مکن مئے ماتا دگہ سلوے سرا بکپی، یہ نادراہی بازیں نا۔ چی بگوشوں؟ کال کس بی بلاہی دست بایگا۔ لا الہ الا اللہ۔ ای وہد شپ بزگ کجا راسک دوا درمان تر رسی؟ جی ہاں واجہ، ترا انگو کار نبی، راسکا دوا جا 24 ادارہ پچ انشان شپ روز نیے، تو بس وتی موترکا تیار کن کہ من ساگ اشتاپیں کولی گوں۔ نوٹو، خدا تر پر راہ بکنتے۔ تو موتورت پہ کاریں، تو نادراہی مات نیمون کنے۔ واجہ صدق باور کن، منی مات نادراہیں، من دروگ نبندوں، پیسر اشتاں پانک شہدور را کہ آئی موتورا پہ بگروں، بل آیداں نہ نیک بسر و ہچ بل لوگاں نہیں۔ رند من چطور بکنم؟ آتکو پانک تا من چارے کوانڈان جاگا لہمین دلیں من وتا تئی میار کو، بلکہ تو باور نکنے پروانی۔ بریں گڑا ہورا باری من دروگ بندوگ راست گوشم۔ تو بیا گوں منی ہمراہ بی۔ شر، خدا حیر کنت۔ بل من رون جامہ گور کنوں، چوکان حال دوں، ہنو برگردوں۔ منتوار واجہ، اللہ ترا گنج بدا بے رنجیں۔ زید بیا۔ من ڈن چہ لہرجاہ گوں وتی وش و ساپ و سلہ و ٹلینگوکیں گٹاں ہنچیں شہرجاہ کہ مہلوک پہ آد من کرا موج بیت و شمبل دیوانا کاز نشو۔ او تا، تو گوش دا ہنی منی گٹا مزار کھگا، بارے منی گٹ واشترنگ مزار کھگا، من شہر جنو۔ جی بلوچستان کشمیر لونجمیں سرباز منی۔ دل تبی وش زید وش زیمل و آواز منی۔ بلوچستان کشمیر لونجمیں سرباز۔ اے، شاہی، راست گوشی بے ترانگ بیتوں ترا بگوشوں۔ شمبلا بابو چوک پہ کوش دات، باریں چطور بی؟ نزانو باریں دراتکے، کشتے، اشتے، چطور کو؟ چی گوشے؟ شمبل ہنچی کاری کتک بجنی تی؟ بکشی تی؟ شاہی، شاہی، گاڑی، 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 شاہی، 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 شاہی۔ آخ، آخ، آی، لہتر۔ آخ۔ شاہی تہ پچی رگ۔ آخ۔ اللہ۔ شاہی ترا یای چیزی بی ما چون خدا تئی ملکا ہچ کس بیا پس براس مکنت۔ آئی بیا پس براس نہ۔ ہاں، پس براس داریت۔ براسی چو تہ بوے۔ براسی کہ تئی کہ شہ ہما وقت میرا ما یرا دل سیاہ و دل ناگران دارے۔ ہمیرا کہ نوتو گشتی شاہی دل نگران و دل سیاہ کہ بارے بابا چی شری سرتا در یاریت۔ انکہ ہوش و دلگوشی گویتا وت۔ چہ یرا باشی آرا نپلہ کرتی۔ اے راست گوشے منی گوہار۔ حق تو۔ شریں گپے تو جا۔ تو من دل گپے جا۔ من دل تو سارت کو۔ زانہ کاری، منا دریگتی ہمے شمبل ء کہ بابو جیڑہ گپ مجنان بیتے۔ پرچا کہ ہمے شومیں نقصیں چار کتاب نام گرگ گو شاہی چک من نیمگا چکرین سار ہوش شوک بارے شمبل چی بیتگ نہ بیتا۔ من چار شینزیں گاڑی دیم آتگا نہ دیتی، چپ تی ٹکری ہمے گاڑی رند چاروں وت چوپک بیتا۔ پرچا کہ ما و پیسرا سیٹ کتگا، رند چاروں ہما کرا گاڑی کپتا ہاکاں پول پیٹ۔ منی میار چی ایں؟ میار ہمے شومیں چار سگاریں چار کتاب ایں۔ ہمے شامبو وت ایں۔ شات کن، بکش بیا، بیا۔ بکش شات کن۔ بیا، در کن درا، در کن درا۔ کجا شما؟ در کنی، در کنی۔ گوشا کنی۔ بزو۔ بیا، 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 بیا۔ مریم، دستشو بگیر۔ بیا، بیا، دور مده۔ بابا، شما هیچی نوارتم۔ بی بی خاتون، جان تو جان حمل جان۔ مادر۔ حمل جان من بارو شو سار مریض۔ پریشان نبے۔ ما تو رفتی بیمارستان گوان که صحیح کنه هر چی بود۔ صحیح بکنی۔ واجہ دکتر، من یک ساعت انتی معطل۔ بیا۔ نیت مریضا۔ شما اگه اوشتاتگے، برای مریضا۔ بیا، این چوک بچار چون انتی؟ آ واجہان کہ رپتن پہ ایرانشہر، ہنگہ ہمدم بچاری زندگ مانی یا نہ۔ پدا ہرچی ہرج درجی بیتیں بگوش من ہمدم دستان من بگرانش۔ واجہ تو ناسرپدیں مردی ئے، چند بر من ترا بگوشاں، اے تئی چوک ہچ نہ بیتا، چوک تئی آرام ایں، بچاری چوک کمو دلاپ بیتا، ہمے صحنہ دیتگاں، چوک کمو پریشان ایں، یہ گلوکوز کا دست واسطے، گلوکوز حلی، تئی چوک وش ایں، چوک بڈکن برو لوگا پریشان مبی، تو پچی پریشان انچو؟ چوک موتی بوتہ، گوشے ہچی نہیں، رند ہر چی بی من ترا گراں۔ گوڑا من گو شمبل کاری نہیں۔ واجہ دکتر مناں، اگہ دکتر مناں، تئی چوک سالم ایں، تئی چوک ہچ مشکل نہیں، پریشان مبے، چوک پریشان مکن، برو اللہ شکر گر، برو کوکڑی یک ما آرت حیرات کن، برو۔ بلے جلدی اشتاب کن، اشتاب کن، بیمار بنے آرت جلدی۔ بچکاں، شما شہر جورس بورس کنی، دکتر نام نشان کئیں بیای بدیں منا۔ شر بابو۔ بلے شمبل من تر چوش نیلا۔ شی رکے ما گردنک۔ بلے ہدا جان، تو وت زانے شی ازلی ادمی سرا کن۔ ترا ہم من نیلا۔ تو ہمدا گومن ئے۔ تو شمبلی دست زور بوتگے۔ بیا واجہ، من نگے دوزا، دوز من گے۔ من تر گوت تئی طرف شمبل ایں، برو ہمود بگر نہ، من وتر کمک کنوں۔ من و وتاؤں و بابو۔ بلے تو نگو شمبل تر ندا من دیاں۔ استغفر۔ تو نگو تی زاگی ہرج درج ہر چی بی من دیاں۔ من گوشتہ، من تر گو چہ شمبلی گروں تر داں۔ دیگه من نزانم، تو و آئی دست زور بوتگے من شتا گروں۔ من تر گو منی چہ شمبل گروں تر داں، تو پچی پریشان ئے؟ ناحق لوٹی تنو چوکا پہ کوشائی نہ گویاتے دل سیاہی اڈ بکن۔ شمبل جان، تو دو نفر درگی زودتر شاہی بر نادراجاہ ایران شہر گا۔ سبا خبر کن بچہ، بیا شما۔ بیا، بیا۔ شاباش، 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 شاباش۔ چی کن بیاری؟ بیاری۔ چه چیز؟ بچہ، یہ چیزی میں۔ گردنم بستو۔ اللہ۔ یہ چیز۔ اللہ۔ شاباش، دکتر۔ اللہ۔ اللہ۔ شمبل، بابو۔ بلی، بلی، بداری تو۔ شمبل، صحیح بو کہ ندرو۔ گو کہ حال بدن منا۔ بیچارگیں شاہیا، خدا و حیر بکن پشی۔ بیا واجہ، مرد را، ڈول ہیچ سر من را، شیر شیپ تو را۔ یہ بابو شما نزانی چونی ڈولی، شی چہ پت پیرے من جایاروں دودا جان، شی ڈول بی سر من، شی ریشک بی سر من، مرد رادا گرا، نو من شی چون کنوں؟ بیای شر بسیندی شکی، ایشی گز نروے پہ بینگا، شامبو جان، پدا واتر کنے یا ایشی ایلی تی زانو، شی نیلی ما، ما علم و نیلی تی۔ تو نادرم بریں، تو ماسٹر ہے میں، تو ای بنے شہری کا، پچی چش کنی؟ بیلی وتی کارانے، بیلی داب دریان۔ بچہ داب پچی دودا۔ خدا۔ زید کہ تخت زیر بیار شمبل مات دلا گپتا۔ شمبل ما؟ اڑے، اڑے۔ یہ شمبل کار کردار۔ ہیچ پدرد مبہ۔ آہا، مکن کہ تئی ماشین تو باز مچی بتگ، ہمیش پدرد سرتگ دگہ۔ وش بی دروچی، حیر کن خدا، تر چہ دل پہ باتا ہوتی۔ بے ندرو۔ کیر کن، کیر کن، بیاری، بیار، بیار، بیار۔ ہمیں دیکھ دکتر، ہمیں دانے من رو، من تو وتی گوام کم چا۔ واجہ دکتر، دکتر جان، ما چہ دیریں ملک ندرو آتکگیں، چہ پیرز آباد ما 2 ساعت من راہ بوتگیں ندرو پہ تو۔ بیا ہمے مریض بچا، گردنی ہچ چیزی نہیں، پروشتہ۔ صبر بدار۔ ہاں، شما گڑا دکتر، من پہل کنی، من گوشت، آ واجہ، من 1 ساعت و دایی ہبر کنوں۔ خانم دکتر، زانہ چونے؟ گردنی شاکیں، پدردیں۔ من لوگ بانو کہ تنی دی نگوشتہ کہ پروشتہ۔ شما بیا بچار، اگہ پروشتہ گڑا بری تو آقا مل دیگہ چون بکنے؟ دکتر ہمے واجہ انت۔ ہاں، اے واجہ، من پہل کنی، من نزان، بیا گڑا، بیا ندرو۔ بچا گردنی ادن چون۔ کجا؟ دکتر جان، ما اود ندروں پہ تو، او گپاتیں، ما گپ جنگتیں کہ می مریض ما چہ دیری راہ یارتہ، پروشت و پروش حیراتو، بیا بہ دمانی بچاری ندروں۔ بیا۔ دکتر گوشی صبر بدار۔ دکتر ہے ہبر نکن، گوش صبر بدار، تو زان ما دلی چیے گوشیتے؟ چونکائے؟ شما بیا می پدا۔ بیچارہ بلکہ می زبان سر۔ آخ، نورس مرد۔ نورس اینگو بہ۔ اینگو بہ موہ بدہ۔ ای بیچارگانو پہ زور یارتہ بچا۔ ای بانک دو نفر اتن، دکتر نیا۔ دکتر نزن چارے جہتن چی، فقط اشارے کشی از آن چی بکن۔ دکتر، دکتر۔ دستی بچا گردنی، گردنی کشتے۔ گردنی پا پروشتہ۔ گردنی پروشتہ۔ کم می مچے۔ بابا، شما اجازه بده، موہ بده۔ ایران که معلومه شما هیچ بیمارستان نیارته. ما بیمارستان نیارته. ما بیمارستان ندیسته؟ یا شما چی مریض ندیسته؟ بوته یک هنچی مریض شمی دوار ببیته؟ چی من برات من دل چون طاقت کنته؟ و ندیسته که دیگه. من ندیستم. من نزانم. خو نزانه دیگه. تو منو بلده کنه. من ترا بلد نکنم. بلے این واجہ شما ہنچو پہ موہ سری، ما ادا حیرانو۔ ما شیگ پہ عمل پونز نیارتہ پہ ڈولدار کنگ۔ شیگ دست و گردن پروشتہ۔ یه رنگ مشخص نبیت، باید عکس بگیری بیاره تا دکتر بچاری. شیگ راست گوش۔ عکس لوٹی دیگه۔ نه، نه لوٹی۔ عکس نه لوٹی۔ عکس ماروت ہے۔ نه، نه، درو بیا۔ عکس در که دفترچه در که دیگه دفترچه همی عکس پیش دارن دیگه۔ بچه میره عکس بار گیره۔ بیا۔ ای عکس چه راست شی، چه پرهون، چه انزا۔ ایده هیچ چیز نه۔ شه سر و گردن، شه دستا، ای عکسا نگوشو۔ CT اسکن گوشو۔ آ عکسان گوشه؟ اوهو، اپا من بگوش۔ من شو تو عکس یه لوٹه ایده پرهونه، او ده واشین عکس بی که جا بیاته۔ بچه، آ عکس من نزان، بازی عکسی هستن، تو نگو۔ بچه، MRI هست، CT اسکن هست، اندوسکوپی هست، پدا چی هست؟ باشه، وتی دفترچه بده، من دکتر گوشم که شما CT اسکنی بنویسی. هیچ کا نیست، ما را حالی بدن تے والله. دکتر، نگوشته که چون انتی؟ یک ساعتی بی، تنی هدی واشتر نه، بهتر نه؟ چون انتی؟ شما چون کتای پیرزال بیچارگا؟ یہ پیرزال یک مزنیں سلے مصیبتی سر کپتہ، یا شی که اچانک بدیں حال آرتا داتگش؟ هر دو بیت کنتے. دکتر جان، هنی چون انتی؟ هنی دل دورہ گپتہ. سکتہ کتا۔ سکتہ؟ بیا بلاہ بیتے۔ دعا کنی کہ خدا ایشی ہمی کل برای کنی۔ کل ناراتی، سیلی ناراتی۔ شمبل مال متا ہم یکی زالکی ماتا۔ یا اللہ، تو۔ شمبل بابوی جیڑہ و شاہی تصادف حالا اگہ ہر کس معلوم بیتی، آئی دلترک بیتگا۔ دکتر جان، ای بانک جان مئے مات ایں، ہر کاری چہ دست مئے بری مارا بگو۔ ما ہزمت ایں، ما پہ لوٹیں ہزمت کنیں، ہنچو کہ پہ وتی ما ہزمت کنیں، پہ منتری ہزمت کنیں۔ ہنچو نہ مزار؟ انشاءاللہ۔ واجہ چہ ہچ کس دست ہچ نہ بیتیں۔ شی تنہا یہ دکتری لوٹی کہ بمپان بی، یکے نیکیں دعا لوٹتا یا وتی کاران انت ہیریں کہ آئی پیم بوتگ و سکتہ ناقص کتگ۔ سکتہ ناقص، ہاں؟ دکتر جان، تو شیا بگوش، انی ہمدا بستری کنی یا دیم they Iranshahr? ہنو ہمدانے، باریں چارینی حالتی اگہ گہتر بی، دگہ ایرانشہر نہ لوٹ بروتے۔ ہمدا برابر ایں۔ افسوس شمبل چے نہ کنے۔ تئی شتگ کاراں سر نہ کن۔ مزار گو بابا، مزار گو بیچارگی شاہی ژن ژول۔ دکتر پہ ایرانشہر راہ داتہ۔ واجہ باران پہ شاہی بمپانی و ہمراہی یک شمبلی بس ایں۔ یک شمبلی دست چی بی؟ اللہ وقت خیر بکن۔ افسوس اے شمبل منا۔ تو چی نہ کنے؟ یہ چی شعر تو شیپے۔ خیر، ہر کہ آرگان جائے بنسیگا وا کام بکن۔ گیشن 2 ساعت بو۔ تو بیا برو جست کن سے کہ یہ عمل ہنگہ ہلاس نہ بوتا۔ یہ عمل ہلاس بوتے یا کہ نہ، در و ماشمار صحیح بکنتی۔ ہلاس نہ انت دگہ۔ بارے فقط ہمیں دست و گردنی پہ درد بوتا؟ ای دکتر چیه گوا؟ دگہ جایی پہ درد بوتا؟ تو ای ہزار رندیں شی جست کنه۔ ما گوشن گردنی پہ دردیں، کم کہ ترک وارتہ شاکیں۔ پروشتہ نہ؟ من زان تو الان شو پروشتہ۔ من خبر کہ باور نہ کن۔ ہر گپی من جت تو یا چیزی یارہ نہ پروشتہ۔ کم کہ گوشی شاکے، من چی از شاک ہمو پروشگیں، بس نہ دگہ، یعنی چو ترک وارتہ نہ پروشتہ دگہ۔ شاکیں دگہ۔ بزگ بوتو۔ دوری و دیدگم بزگ بوتا۔ او دکتر جان، ہنو شکر یہتہ، منی دل ہنچو بوتہ، ای شاہی چون من برات دکتر، عمل چونکا ندرو۔ او دکتر ہنگہ نیاتہ بلیا بریتے۔ اوہو، دکتر ہنگہ نیاتہ۔ تو ادا بوج من تو جستی ہستے۔ چونکا نیاتہ؟ ہنو من شو ہڈ کلمانی نز یارتہ و اتاق دری کنتے۔ چونکا نیاتہ، شی کجایے دکتر؟ چینکا جست کنے شما؟ دکتر سوئیس ایں، کجا ایں؟ آنگو سوئیس یارتہ؟ سوئیسی دکتر پہ چی یارے؟ ہاں، 2 ساعت گڑا واجہ دیر کنگی پہ حقے، بل نزدیکترین جاہے بیارے۔ برو بچہ، نگوشتم۔ بابا، سوئیت، دوار، لوگ، جا، گس، شما چی گوشی؟ من نزانم۔ سوئیت دکتری بابا، جاگاہ وپسیت ایں۔ زانتو، زانتو۔ وابجاہ دکترانی۔ ہاں، ہمو وابجاہ۔ ہاں، تو بچا۔ تا ہنو گڑا چون ات حالی؟ وش ات تو ودتہ؟ ای دکتر، من حیران، اگر ایانگو سوئیس، سوسیس، من نزانو نامیه، اگر ایانگو ہم بیاتین، تا ہنو باید بیاتین۔ من حیران پچی نیاتہ؟ دکتر ویه، تو دل بدار، دکتر۔ چونکا ات حالی بارے؟ سلام۔ سلام همراهان همیشگی شهبین. خبرهای داغ و پرهیجان شهبین آغاز شد. شهبین 1 میلیاردی شد. هفت دوره قرعه کشی شهبین. هفت برندهٔ هفت دستگاه پژو 405 و ده‌ها جایزهٔ نقدی و ارزندهٔ دیگر را پشت سر گذاشتیم. جایزهٔ 1 میلیاردی شهدین برای شرکت کنندگان قرعه کشی بزرگ شهدین با ارسال کد 14 رقمی روی محصولات شهدین به شماره پیامک 501377 در قرعه کشی 1 میلیاردی بزرگ شهدین شرکت کنید. لحظاتی دلچسب با محصولات شهدین. شهد زندگی با شهدین. به هوش باشید، به گوش باشید، در انتظار یک اتفاق خوب باشید. لذت بخش، زیبا، سرشار از آرامش و آسودگی، یک اتفاق در همین نزدیکی ها. منتظر ما باشید. سیما آگهی، نمایندگی انحصاری پیام‌های بازرگانی صدا و سیما به نشانی جدید انتقال یافت. زاهدان، خیابان دانشگاه، سه‌راه دانش، ساختمان صدا و سیما. تلفن تماس 3341 8999. بلور و پلاستیک عمران، بزرگترین عرضه کنندهٔ انواع دکوریجات و لوازم کادویی. خاطرهٔ یک خرید خوب و متفاوت در نمایشگاه بلور و پلاستیک عمران. متفاوت ببینید و بهترین را انتخاب کنید. متنوع‌ترین و زیباترین مرکز لوازم آشپزخانه. نشانی: زاهدان، روبروی شهر بازی پارک لاله، بالاتر از جانبازان 26. هنر دست اول از دست اول. فروشگاه و نمایشگاه فرش ماهور. عرضهٔ انواع فرش‌های 1200، 1000 و 700 شانه در طرح‌ها و رنگ‌های متنوع. فروش اقساطی با بهترین شرایط. زاهدان، میدان مشاهیر، نبش بلوار بهداشت. سراوان، خیابان امام خمینی رحمت الله علیه، روبروی بانک ملت، فروشگاه فرش سپاهی. فرش ماهور، گسترده تا دور. فروشگاه فانتونی، انواع لوازم آشپزخانه، بهداشتی، دستگیره‌های کابینت و درب چوبی. عرضهٔ با کیفیت‌ترین برندهای ایرانی و خارجی. فروش به قیمت مصوب کارخانه با کادر مجرب و آموزش دیده. چابهاری‌های عزیز، دیگر گران نخرید. افتتاح شعبهٔ دوم فروشگاه فانتونی در شهرستان چابهار. شعبهٔ مرکزی زاهدان، بولوار مزاری، مزاری 1. شعبهٔ چابهار، بولوار توحید، نرسیده به کارگر شمالی، روبروی درمانگاه امام علی علیه السلام. فروشگاه فانتونی از سراسر استان نمایندگی فعال می‌پذیرد. فروشگاه و نمایشگاه فانتونی. سلام، کلی خبر خوب براتون داریم. ارسال رایگان، قرعه کشی، قیمت مناسب و کلی خبر خوب دیگه. فقط کافیه گوشیتو برداری، باهامون تماس بگیری و از دنیایی از قطعات خوراکی ماشینتو سفارش بدی. خیلی زود بسته‌بندی می‌شه و می‌تونی چند دقیقه بعد در خونه تحویل بگیری. با لوازم یدکی هفت، خیال ماشینت تخت تخت. شهرک کارگاهی، میدان فنون، فروشگاه لوازم یدکی هفت. شرکت محصولات غذایی شهدین، تولید کنندهٔ رب، انواع کمپوت و کنسرو، مربا و ترشی، با احترام به حقوق شما مصرف کنندگان گرامی، بروزترین تجهیزات و ماشین‌آلات و آزمایشگاه‌های مدرن را به کار گرفته تا محصولی با کیفیت را برای شما تولید نماید. ما بهترین ها را برای شما می‌خواهیم. شهد زندگی با شهدین. سلام همراهان همیشگی شهدین. خبرهای داغ و پرهیجان شهدین آغاز شد. شهدین 1 میلیاردی شد. شهدین شما را به دیدن ادامهٔ این سریال دعوت می‌کند. آی، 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 آی. شاهی؟ چی بود؟ شمبل ترا چونه؟ چی هست؟ مشی شاهی به می حالا بی ترا چی است؟ یه کن. چی به؟ په هوش آته؟ حالت خوبه شاهی؟ بهتره؟ په هوش یا، په هوش یا. تو که دست پا درد کنه یا نه؟ بهتره؟ یا. آرام. ای جوس بور. ای جوس بور نادرو. چونه شاهی؟ بهتره؟ بهتره هم؟ مش یاد که ایرانشهر، ترا دیمش ده ایرانشهر. ایده کجا؟ راست دارم چیز تو یاد ایرانشهر. تی گردن هیچی نه، تی پاد هیچی نه. درا خبر رین راست. بیشی بور. منشی برم پرستار کشیم بیام گوشیاتا. پرستار؟ نه، که رو پرستار او ده گوشی، منی گوشته. بیمارستان چی؟ سلام، بیا. کی بود سوت زد؟ منو، ای واجه سرپد کنی شما. من گوشتم ای سرمسر کن راست شما بیمارستانی. بجا شی که مردم ششک بجن تو سود بجن که ای واجه گوشی پرستاران توار بکنی. یا بٹنو که بوت مردم بجن تو شما پرستاران بهترین دیگه باشتر نه؟ چی میگین آقای دشکان؟ همراهی مریضه، یه خورده حساسه. من عذر می‌خوام. پهلی لوٹ ندارم. خودم حلش می‌کنم. شما بری خودم حلش می‌کنم. آموزش بدیم بهش آقای دشکان. چشم، ببخشید. شا پدر دتن چیش بود؟ تو بیا ده. چه کاری تو کو؟ یه سوت چی یه تو جد؟ آبرو عزتی په ما نمت والله. تو پچ من سر زهر گرفته؟ تو و هرچه نگو من پکار بود سه سوته منیو. من گوشه سوت بجا منیو. گڑا هرچی تو نگو من ایش اشکان پچی جد گڑا. من وت ادا معرفی کو، من گو من دشکام، وتی پرستار دشکامه، تر هر وقت من لازمه بگا دشکام سه سوته و تر رسینو. نو تو سه سوت جتا؟ من چیز شوی بیمارستان چوشن تو منو گو. بیا، بیا ندرو. بیا، بیا بچاری. شاهی جانه، پوش یاتا دیگه بچاری، ازم ٹیٹه. چوک تو پا دل پرده. تو باشون صبر کن. تو نگهبان چوک کتا اصلا زن چه دنبال تو گردی چیه تو نگهبان؟ آه، نگهبان من گو چه پلاکسی برون دوم. بده من پلاکسی. بابا، بل فشاری گرم. پلاکسی بده. زوک، زوک، زوک ندرو. بیا چاره. بابا، زوی شیگه. بگیر چه می دست دیگه. او، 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 او. پوپکان بچا، پولکان بچا. یہ شاہی تصادف مات دل پرد بیگ و آیگ سکتہ کنگ، ای شومین تی گوہارزہ نوٹو پہ کاریں۔ آ کارانی بچار، آ ٹوپانی بچار، او، ای کرداری بچار۔ من حرام چو من بزاناں یا صحیح بوں کہ اے نوٹوپ زوری با آ شاہی بیچارگا راسکا و راہی توکا چپ کنت۔ و شما بزانی کہ من اے نوٹوپا چو جتہ زندین لوٹ، من گوشتہ برو کہ کلامت با۔ و چہ لوگا من گلینتہ۔ ولی شما را بگوشاں، یہ شاہ ماتے سکتہ، یہ بابوی کارے۔ واجہ ہم بابو ہنچیں مردے کہ شر پہ بہائے گیپتے۔ چوکی وتی رپتگ و چوکاں لیب کرتہ و کپتہ و توستہ، اے ہما شپا ڈول سر شمبلیں۔ انو پد شمبل گردی کہ شمبل بجا۔ ماتی ہمی ہبر ہوش کہ تو دلپاٹ بوتہ کپتہ۔ بابو مگہ ہمیں مرد نہ کہ ہمیں دیوان شاج کہ گوکان درستن بیار یک زمینان گردینی۔ کلہ کہ گوکی بیلنگت قیمتی یک تراکتور ماریگه۔ نو پہ بیچارگیں شمبل ہیلی شی۔ بابوی شعر ہچ کس سرا مکپی۔ واری مردم نگنا پہ کیوری وا۔ واری شاہی ماتا حالا کس صحیح نہ۔ ہمیں یک ساعت پیسرتر من پہ باران گوانک جت۔ گوشتی کہ شاہی باز ٹپی ایں، ایرانشہر نادراہجاہ ودم واپینتش۔ و ماتی ہمیں راست کہ نادراہجاہ واپینتش۔ یہ پہ منش حال داد، اللہ عالم۔ اللہ وتی پہ خیر بکن۔ اللہ و خیر کن۔ اینچو سلہ پہ شمبل و شاہی بیچارگ خدا و خیر کن۔ کارا خلاص بیتا۔ پدرین۔ من گوہار اشکتی دکتر چی گوشتی؟ سار وتا بدار بس۔ دیگه مادر هیچ کاری نمی‌کنیم، فقط استراحت می‌کنیم. باشه؟ اشکتت منی گوہار؟ نبیت مادر کہ استراحت بکنم۔ من گریب مردمی، چار دانہ پسون لوگ دپا، کسی نیست، تا من یہ پسکان وتیگا آپ کای مکنم، تا یہ پلا وتیگا مینے آپ مینے مکنم، وتی مرگی پسی، نبیت کہ دیگه استراحت ببیت لوگ۔ باران ہنچو کہ من زانو تی گوہارا نیت مئے لوگا۔ وت زانت۔ من مروارد نہ ہیلو بروت دوار شمبل شان۔ نہ، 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 منی گوہار ہچ بر منی ہبرا چہ در نہ۔ شاہی کجا، شمبل مرواری کجا؟ چیزی نیست مادر. مروارید به من زنگ زد، گفت ناکو باران اومده دنبال اون و بچه و وسیله‌ها، برده خونه خودش. شما رو هم می‌برن اونجا، تا شما خوب بشین مروارید ازتون مواظبت می‌کنه. نہ، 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 من برو وتی لوگا، چوک منی درو ہمو آدم۔ یہ ہم بیا ہمو آدم، درو ہمو آدم پانگ ما۔ ما دیگہ جاگاہ نشت نکنم۔ شمبل دارگ سنبھالگ ما نہ لوٹیں۔ شمبل درست یا روچ شمارا کوشارینی۔ پاد آ رینو۔ نگہبان۔ واجہ بل من گوزیں مریض چاریں برگردیں یا لحظے۔ نائب صاحب کہ دکتر ویزیت کہ رو، وقت ملاقات ہے ساعت 2 تا 4، نبی الان۔ لالی بل من ریتا من رادون نیکشہر یاتی من کہ کار یودا بترسی۔ لاله پک، پک شه دوری، یک شه نیکشہر یاد، یک شه سرباز یاد۔ صاحب کہ دکتر ویزیت کو ره، من ترا ایلو۔ ای دکتر کی دیه؟ من نزان، دکتر بر ساعت 10 یه، بر ساعت 9 یه، بیت انشاءالله۔ آره جان، نه، نه۔ ساکن دکتر بیاد۔ واہ کریم داد پل، ممنونت، باور کن۔ وت و مروچی گل و شاہی پہ وزی آتہ و ای شکلاتان کہ پہ شاہی من گپتگن حیراتش کنو، یا بسته یا کاملین پہ تو یارتہ و لہتے کہ الان وتی چایش بوره۔ گوشن دوشی تو رپتے بخش کودکان، پولکی و شکلات و ہر چی درستیں زہکوان داتے، شان پہریزن۔ دکتر شان پہریز کرتہ، شان ہر چی بدے شان دل شمانی ورن۔ ہاں، آئی گوشہ، زانہ چونے؟ من باز چیز گپتہ، پولکی، شکلات، تومک، ہر چی لوٹتہ، پہ بالا سریان ہر کہ تہ بیمارستان تہ ساندویچ اوں گپتہ۔ من گوشتہ برے، بلے خدا جان من براتی سر بہ پہریزی۔ ہمین چی تصادف کرتہ کہ دگہ من ترا گو ما یارتہ۔ تو ہم وتی شکلاتاں بور دگہ، من پہ تو شکلات یارتہ چہ ہمایاں۔ من تر نگو من ہیچ شکلات نہ ور، من تر گو برو دپتر پرستار پہ من کینڈی بگر بیا۔ شی چونیں ہبرے داد کریم؟ من حیرانوں، مردمان گوشن اگہ شکلات ہے کانڈان بسوچ، من شکلات پہ تو یارتہ، تو شما شکلات نہ ورم، برے پہ من کانڈ بیارے۔ شی دگہ بہانہ و محکمہ بوری۔ تو صبر کن، دکتر یہ شان ویزیت کن، روتیں، پد من ترا ہیلو یا دے برو بچارش در بہ بیا دگہ۔ راست گوشی۔ تو شان پچی نگوازینہ؟ چر دکتر اگہ نیاتہ، دکتر بیت شان ویزیت کن، برو برگ من شان۔ اگہ الان من اش بیلو دکتر سر من زہرگی۔ ہاں، اچ چوشے؟ بچارگ ترا مردمی ہے، گوش من شان رد کنو۔ نہ، مئی ملک دور ندرو۔ من ما شان چد باگہ بیاں۔ من ہنچیں ماتے اگہ تہ ہنو دلپٹ نبوتہ۔ ما دو برات، شمبل و شاہی۔ مارا ہر چو مبی، من ما دلپٹ بی، تسی مرید۔ خدا بکن ہیچ چیزی مبی۔ ہنو آیان دگہ، آئی گو ناکو باران دگہ پہ من دل سرگر بہ ہنو۔ اے مات مگوش، بے بلاہی بی، ہنچو اشیں۔ اگہ زہگہ کنٹکو کوئی، تئی پادی برو، ماس پہ درد بی، نہ چی مصیبتی بیتیں۔ ہنو کہ تو مئی چاکلیٹان نہ وا پہ کول ما۔ بلے بیل رون چہ ایستگاہ پرستاری پہ تو کنڈے آرو۔ تو اینکہ پہ ما زحمت کشتہ۔ نہ، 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 تو صبر کن۔ تو یک کاری بکن۔ تو ہمدا منند، تو جا کنڈان نزانے۔ من رون و دزدی می شودون کنڈان زورن یاون۔ بچار ہچ کس نیل رد بی بیتیں۔ بروتیں تا دکتر ہیں، الان دگہ یہتیں۔ تو برو بیا میار بہ، من تئی جاہا 5 دقیقہ نہ ساعتے نندون تئی کار کنوں۔ مئی ملک گریبی، تو پلاکس و چائی و چپ و راست و ہر چی من لوٹتہ تو پہ من داتہ۔ تو شما ادا ننندو؟ دلجم بہ، برو ندرو۔ دربان در پچ کن۔ ساکت تو بلند۔ واجہ۔ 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 چون کنے؟ واجہ بی در پاچ کنے۔ واجہ نگہبان، بیل مرتا۔ بابا درا پاچ کن، ما یا پلاس برے۔ نبی، بیل آگی ایتے۔ ماشاءاللہ۔ چی ہوشه؟ بیل مارن دیگه۔ چوش کہ جا کہ تو شہر من تو انا ادا نہ، ادا ہچ نبی، نہ من صاحبی ہوں، نہ شان شمارہ ہیلاں۔ پچ کن دیگه، پہ خدا بچار، بیا۔ واجہ بارے کہ دیر سیاہ مکن، در پاچ کن، درا پاچ کن دیگه۔ اے کریا لحظه رو یان، یا سری تمام۔ او، چیر کن مجال۔ چونه شماره؟ ہاں ماسی، چیه؟ بل لال ما کم رو تو مریض چاره، تنها همراهی کسی نیست، همراه ما وتیم. مامان نشته نگهبان عوض بی. زود برگردی، ننندی ودا. زود در بیم، چارین در بیم، ننندی. هنو شما عوض بیاین. بیای، بیای، رد. بیا بره. نه، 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 یه گران نه، یه گران نه. حرام نه، بابا، یه گران نه. نبیته بابا، نبیت۔ بچار واجہ، بچار۔ چیه گوشے شما؟ منی دستا بی من درستان ہیلوں۔ واجہ نگہبان من نہ ہوں، منی ہوشداری انت کہ ادا بچاروں ہچ کم میت۔ بلے من پہ وتی ذمہ شمار دیم دو۔ پچے کہ من زانوں ہر کس مریض بی، دگہ دلی چونے، واویلا ہیں۔ ندروں، زود در بیاں۔ من شمار گوشتہ، بیائے۔ باشه۔ باشه، دعا بکنین ندروں۔ برین۔ بابا شمار کی گوازینته؟ چه خبریں بابا جان؟ عجیب غریبه۔ نگهبان! نگهبان! واش۔ بابا چار کنی؟ بابا چار کنی؟ شمبل تو چیه کو؟ می آبرو تو بو، حال دکتر یه شپه اکتا مرچی جوابی بدن دکتر۔ هیچ چیز نبی، شان زحمت داته۔ تو پند تو که زحمت کشتی، تو ملت پاک رفت، حال در به نه، پند که در به۔ من پرستار کار کن، دکتر هوش بیاد۔ خب بابا دکتر رفته دیگه، مریض نه سر جنگڑو یته۔ تا یکم صبر دار، تحمل کن۔ باش، من ایشان بیا تا یکم باز درد داره۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ چون باز درد؟ پانه تنگه؟ چرا نیم وابه؟ باشه میشه ملک و معلوک ها هیچ که خبری حالی زنگی نجته؟ مش میگم بیان من ما بیچارگین تا بسوری تو تا مرگان پسان آپی دانی کاه بدن۔ اوه، مغرب اگه بیت۔ هنو شاهی هم پہ من دل چمان پاک کو تو هشکو۔ دیرتره هم من گوشی همیشه من مات مرگ و پسای من گیشتر دوسته۔ ولی یه دیگه تر چوری دیگه۔ حال چه مرو من چه با، چه بیگا۔ بله وت کوشی جوشا۔ نه معده یه نه مثلا یه لاب۔ شان چونه؟ ہمیں ہر پرستار تو باید دکتر گوشت چک کرتے۔ چونه تی نه، درو پدا گه دردم؟ ہاں، لاپا باز درد کنو۔ دکتر بگو بی۔ ما پرستار من یه مسکن جتی گوشتی که دکتر داری دیگه مریض سیل که یه تن یه چند دقیقه بیانگه نیت۔ وڑے من شم برو دکتر بگو۔ من رفت بعد پنج شیش برای درام پرستار هشت برای سر مریض بالا سری و دکتر یه۔ من هر دکتر من رو یارو۔ منتوار دست من یارو درد کشی۔ شمر، شمر رفته دکتر گوشی بیاد۔ یکم تحمل کن، صبر دار، شمر رفته دکتر یاری۔